هاڻي اهو ماڻهو ٿو چوي ته ههڙا يار به ڪبا آهن. هن جو ائين چوڻ بادشاهه جو پٽ ٺڪا جو لاپڙي ڪرائيس ڪنڌ ۾ ابا ڇوري جو ڪنڌ وڄي ويو ڇوري مري وئي. سائين خبر خير هڪڙو غريب شخص هو جيڪو مزوري تي ٻاهر نڪري پيو هلندي ڪهندي هڪڙي بادشاهي ۾ ويو آ بادشاهه جي پڇا ڪري بادشاهه سان وڃي مليو آ. بادشاهه هن کان حوال ورتو آ، جوان ڏي حوال. چيس سائين غريب جو ٻار آهيان، مزوري ڪندس، جيڪڏهن تو وٽ مزوري آهي ته ٺيڪ آ نه ته اڳتي ويندس. بادشاهه هن کي چيو ته غريب جا ٻار ڳالهه ٻڌ، منهنجو 99 نوڪر آ هڪڙو، جيڪو ڳوٺ تي پهرو ٿو ڏئي، تون به گڏجي پئين، سو پورو ٿيندو، جيڪا هنن جي پگهار آ اها تنهنجي پگهار. هن چيو سائين مون کي قبول آ. هن کي چيائين ته اها کٽ ٻڌئي ماني به کارائيندوسائين، اتي سمهجان به اتي ڏينهن جو. هن چيو سائين صحيح آ مون کي قبول آ. هاڻي سائين سج لٿو آ منهنجا جاني. سوئي ڄڻي جو پهري ته شروع ٿي ويا هن کي بادشاهه ترار ڏني هاڻي سائين ٻارهين هڪ جو ٽيم ٿيو آ منهنجا ڀاء اتي 99 جيڪو اڳيو هريل هو اهي سمهي رهيا آهن باقي هي غريب ڪنڊ جهلي لڪي ترار کڻي ويٺو آ. بهادر نالي نامي نيٺ چور هجي، انهيء اچي کاٽ هنيو آ، هڪڙي ڪمري کي، ٻئي کي، ٽئين کي، آخر ڇهن ڪمرن کي کاٽ هڻي ستين ڪمري تي پڳو آ. هي غريب جو ٻار وڃڻ سان ترار ڪنڌ ۾ رکيائينس، چي ڏي خبر ڪتي جا پٽ، تنهنجي پيء جو ڳوٺ آ. هاڻي اهو بهادر چور ڇا ٿو چوي ته چئي ٿو يار ڳالهه ٻڌ مون کي مار نه اڄ ڏينهن کان پوء وري تنهنجي هن ڳوٺ ۾ نه ايندس. چي اها ڳالهه آ؟ چي ها اها ڳالهه آ. چي يار يار چيو اٿئي ته جوان جا پٽ هليو وڃ. هن چيو، يار ڳالهه ٻڌ، تو مون کي ڇڏيو آ، مان فلاڻي جاء تي ويٺو آهيان، بهادر منهنجو نالو اٿئي، ڪهڙي به تڪليف اچئي مون وٽ هليو اچجانء. چي ها يار ائين ڪندس. هاڻي تائين بهادر ته ويندي رهيو، هو 99 ستو پيو آ، هي جاڳي ويٺو ته سج اڀريو آ، ڳوٺ ۾ ڌاڙ گهوڙا مچي وئي ته هيترا کاٽ لڳي ويا. هاڻي ته اهو 99 همراهه ڇا ٿو چوي پهري وارو بادشاهه کي چيو سائين ڳالهه ٻڌ، هي جيڪو ڪم ڪرايو اٿئي سو جيڪو نئون نوڪر تو بيهاريو آ انهي ڪرايو آ. چڙ گهرايو هن کي، هاڻي ته هن غريب کي گهرايون. هن کي بادشاهه چيو ڏي حوال، چي ها سائين مون چور ٻڌو هو. مون کي چي يار مون کي ڇڏي ڏي، وري ٻيهر مان تنهنجي ڳوٺ ۾ نه ايندس. سو بادشاهه قبلا! تنهنجي ٽڪي جي شيء ويل هجي ٻه ٽڪا ڀري ڏيندومانء، پنج رپيا ويل هجنئي ڏهه رپيا ڀري ڏيندوسانء. يار مون کي چئين مون ڇڏي ڏنو هن کي هاڻي وڌيڪ تنهنجي مرضي آ. چي يار ڳالهه ٻڌ، غريب جا ٻار تو هن کي ڇڏي ڏنو آ، هاڻي تون به نڪري وڃ. هن چيو بادشاهه قبلا تنهنجي مرضي آ. منهنجا ڀاء هن ڇا ڪيو آ؟ هن غريب نڪري پنڌ کي کڻي وڄايائين. هلندي ڪهندي ٺڪا وڃي بهادر نامي نيٺ چور وٽ نڪتو. السلام عليڪم وعليڪم السلام بهادر چيس يار اچي وين چي هو يار اچي ويو هان چي ڏي حوال چي يار مون توکي ڇڏي ڏنو بادشاهه چيو ته چور ڇڏي ڏنو آ تون به نڪري وڃ چي يار ماٺڙي ڪري ويهي رهه هڪڙو تون ۽ ٻيو مان آهيان ڇا کائينداسين الله وڏو آ هاڻي سائين جيڪي رات جو کاڌئون سو کاڌئون، منهنجا جاني سج اڀرندو ويو آ. هن غريب کي بهادر سون جو ٽڪرو ڪڍي ڏنو آ. چي اچ يار هي منڊي ٺهرائي. وڃي بازار ۾ وڪڻي گهر جي لاء سيڌو سامان وٺي آ ته کائون پچايون. هاڻي سائين هي منڊي ٺهرائي غريب جو ٻار ٺڪ وڃي ڪنڊو هڪڙو کڙڪائين ته وزير جو پٽ نڪري آيو. هاڻي منهنجا سائين وزير جي پٽ چيو جوان ڪير آهين ڪيڏي ٿو وڃين؟ چيو سائين غريب جو ٻار آهيان هي منڊي کپائڻي آ سو سيڌو سامان گهر لاء وٺندس. چي جان هن جي رقم ڪر گهڻي آ. چيس اها رقم تنهنجي مٿان. هن چيس يار ائين نه ڪر رقم ٻڌاء. چي يار يار چيو اٿئي ته اها منڊي آئي توکي مان وڃان ٿو. منهنجا يار هن ڇا ڪيو آ. ٺڪا وڃي پنهنجي يار بهادر وٽ ڪئي. بهادر پڇا ڪيس يار ڏي حوال. چي ڳالهه ٻڌ يار! وزير جو پٽ نڪري آيو، چي يار هن جي رقم ڪر، پوء مون رقم نه ڪئي منڊي ڏئي آيس انهي کي، چي چلو الله وڏو آ ويهه. مانيون ٻانيون کائي ويٺا، چار پهر رات جا گذريا، صبح جو ورائي هن کي ٻيو ٽڪرو سون جو ڏنائين. چي يار! ياري ۾ نه ڏي، نه ته پاڻ بک مري وينداسين. منڊي ٺهرائي وڃي وڪڻي سيڌو سامان گهر جو وٺي آ. منهنجا سائين! اها منڊي ٺهرائي ٺڪ وڃي ڪنڊو کڙڪائين ته بادشاهه جو پٽ نڪري آيو گهرئون. سلام عليڪم وعليڪم سلام. هن کان پڇا ڪيائين، جوان ڪير آهين؟ چيس، سائين غريب جو ٻار آهيان، هي منڊي کپائڻي آ. هاڻي بادشاهه جو پٽ ٿو پڇا ڪري، يار هن جي رقم گهڻي آ؟ چي، اري يار چيو اٿئي ته اها منڊي آئي توکي مان وڃان ٿو. چي، يار ڳالهه ٻڌ، ڪڏهن به اوکي اچئي ته هليو اچجان، مان بادشاهه جو پٽ آهيان. چي هائو؟ چي ها. هاڻي ته هي منڊي ڇڏيو، ٺڪا وڃي ڪيون منهنجا ڀاء. نامي نيٺ چور جيڪو يار هجيس بهادر انهي وٽ. بهادر پڇا ڪيس يار ڏي حوال. چي اري يار مون کي چيو بادشاهه جي پٽ منڊي ڏئي آيس انهي کي. چي هائو؟ چي ها. چي چلو الله وڏو آ. رات جا چار پهر گذريا، ورائي ٻيو ٽڪرو ڏنائينس. چي ياري ۾ نه ڏجان يار نه ته بک مري وينداسين سيڌو سامان وٺي آ. هي سائين منڊي جو اهو ٽڪرو کڻي سون جو سوناري کان ٺهرائي منهنجا جاني ٺڪ وڃي هڪڙي سوناري جي دڪان تي نڪتو آ. اسلام عليڪم وعليڪم سلام. اتي سونارو ٿو پڇا ڪريس، ڏي حوالو جان. چي ادا هي منڊي ويڪو آ. سوناري چيس، يار ڏي خبر هن جي رقم گهڻي آ. چي يار چيو ٿي اها منڊي آئي توکي. هاڻي سائين منڊي ڏئي هي موٽي ٺڪ وڃي ڪئين پنهنجي يار وٽ، بهادر وٽ. بهادر پڇا ڪيس، يار ڏي حوال. چي يار يار سوناري چيو مان منڊي ڏئي آيس ياري ۾. چي ڳالهه ٻڌ يار، هاڻي ڪا شيء ڪانهي، هاڻي بک تي ويهه ته ويهون ٿا. چي هائو؟ چي ها. چي پوء مان وڃان ٿو، پنهنجي يار کان وٺي ٿو اچان سيڌو سامان، گهٻراء نه يار. هاڻي سج لهڻ وارو هجي، بادشاهه جي پٽ وٽ پڄي ويو السلام عليڪم وعليڪم السلام. بادشاهه جي پٽ پڇا ڪيس، يار ڏي حوال، چي يار هي حقيقت آ، هي ڳالهه آ جو توسان ملڻ آيو هان، چي واهه واهه. هاڻي ته هي ويٺا آهن مانيون کاڌئون چانهيون پيتئون، سج لهي ستين اٺين جو ٽيم ٿيو آ، بادشاهه جي پٽ جي سنگتياڻي هڪڙي هجي، انهي ٺڪ اچي ڪيو بادشاهه جي پٽ وٽ، بادشاهه! جو پيء جيڪو هجي ڇوڪري جو اهو چمڙا پوش پايو ڦرندو وتي پيو ڳوٺ ۾ گهمندو پيو وتي. منهنجا سائين بادشاهه کي ڪير به ڪونه پيو ڏسي بادشاهه سڀني کي ڏسي پيو. هاڻي سائين هتي اهو ماڻهو آيو آ ڇوڪري کان بادشاهه جي پٽ کان پڇا ڪئي ڏي خبر هي ماڻهو ڪير آ؟ بادشاهه جو پٽ ٿو چئيس هي منهنجو يار آ. هاڻي اهو ماڻهو ٿو چويس ههڙا يار به ڪبا آهن. هن جو ائين چوڻ بادشاهه جو پٽ ٺڪا جو لاپڙي ڪرائيس ڪنڌ ۾ ابا ڇوري جو ڪنڌ وڄي ويو ڇوري مري وئي. هاڻي ته ڇوري مري وئي. هن کي چيائين يار هاڻي ڇا ڪيون هي ته مري وئي. چي هاڻي غريب جو ٻار ڇا ٿو چويس؟ چئي ٿو يار ڳالهه ٻڌ، مان ڪانبو ٻڌان ٿو، مون کي هن ڪانبي ۾ تون وجهي ڏي، مان اتي وڃي ٿو اڇلايانس جو لاش ئي ظاهر ڪونه ٿيندس، تون بادشاهه جو پٽ تڪليف نه ڪر. هاڻي منهنجا جاني هن ڪانبو ٻڌو آ، ورائي سرائي هن جي ڪانبي ۾ وڌو اٿس، هاڻي هي وڃي پيو ٿو. اڳيان بادشاهه ڦري آيس، چي جان ڏي خبر، ڪير آهين؟ ڪيڏي ٿو وڃين؟ چي سائين وڃان ٿو پنهنجي گهر. چيو ڪانبي ۾ ڇا اٿئي؟ چي سائين گاهه پٽيندو ٿو وڃان گهوڙي لاء. چي ڪتي جا پٽ هي وار هيڏا پيا ٿا لڙڪن ۽ تون گهوڙي جو گاهه ٿو پٽين. هل هيڏي. ٻه چنبا هڻي موٽايائينس. منهنجا جاني! نوڪرن کي چئي ڙي هن خون ڪيو ٿو وڃي، هن کي ڪمري ۾ واڙيو. سائين غريب واڙجي ويو. اهو خون جيڪو هو بادشاهه وزير کي چيو ماڻهن کان پورائي ڇڏ جهنگ ۾، ڪنهن کي خبر ئي نه پئي. هاڻي سائين اهو خون پورجي ويو آ. منهنجا جاني! اتي سج اڀريو آ. هاڻي سائين سج اڀريو آ. هن غريب کي ڪڍرائي بادشاهه. بادشاهه هن کي چيو جوان ڳالهه ٻڌ، سڀاڻي توکي مان ڦاسي ڏيندس تو خون ڪيو آ. هاڻي جيڪي سنگتي هجني انهن کان موڪلائي اچ. هي ماڻهو ٻه چار توسان گڏ هلن ٿا. هاڻي هن پنهنجي سنگتين کان موڪلائي اچ، سڀاڻي توکي مان ڦاسي ڏيندس. چي ها سائين مون کي ڏي. هاڻي سائين ٻه چار ماڻهو ڏنائينس، پر بادشاهه وري چمڙا پوش پائي هنن سان گڏ هجي. هاڻي سائين هنن ڇڪي رکيو پنڌ کي، چي ڪٿي؟ چي هلو وزير جي پٽ وٽ ٺڪاء وڃي ڪيون. سلام عليڪم وعليڪم سلام وزير جو پٽ نڪري آيو وزير جي پٽ کي پڇا ڪيوس چي يار ڏي خبر چي يار ڳالهه ٻڌ مون کان خون ٿي پيو آ ۽ مون کي سڀاڻي بادشاهه ڦاسي چاڙهيندو مون چيو يار سان ملي اچان چي يار ڳالهه ٻڌ، منهنجو جيڪو پيء آ، سو هن بادشاهه جو وزير آ. مان پنهنجي پيء کي چانهه گهرندو آ، صبح جو زهر وجهي ڪوپ ۾ ڏيندوسانس، پيء منهنجو مري ويندو. يار توکي ڪير ماريندو، صلاح هي منهنجو پيء ڏيڻ وارو اٿس، اهو هوندو ئي ڪونه، باقي توکي ڪونه ڦاسي ايندي. چي هائو، چي ها. ائين چئي وري ادا ڪهڙو اٿئي يار هل انهي وٽ ٺڪ بادشاهه جي پٽ وٽ ڪنڊو کڙڪايون بادشاهه جو پٽ نڪري آيو. چي يار ڏي حوال توسان ته خير آ. هاڻي بادشاهه جي پٽ کي ٿو چوي، چئي ٿو يار ڳالهه ٻڌ، مون کان خون ٿي ويو آ، بادشاهه مون کي سڀاڻي ڦاسي ڏيندو، مون چيو مان يار سان ملي اچان. چي يار ڳالهه ٻڌ، منهنجو پيء آ بادشاهه، مان بادشاهه جو پٽ آهيان، صبح جو مون کان چانهه گهرندو آ، مان چانهه ۾ زهر وجهي ڏيندوسانس، نه ڪو منهنجو پيء هوندو، نه ڪو توکي ڦاسي ڏيندو. هاڻي بادشاهه گڏ اٿن ٻڌي پيو ٿو بادشاهه کي ڪير به ڪونه ٿو ڏسي. هاڻي سائين ٻيو ڪهڙو يار اٿئي؟ ٺڪا وڃي ڪيون ٽئين وٽ سوناري وٽ سلام عليڪم وعليڪم سلام. سوناري پڇا ڪيس يار ڏي خبر توسان ڪهڙي حالت آ؟ چي يار ڳالهه ٻڌ مون کان خون ٿي پيو آ، سڀاڻي بادشاهه مون کي ڦاسي ڏيندو، مون چيو يار سان ملي اچان ٻيو خير آ. چي بادشاهه کي ڪهڙي طاقت آ جو توکي ڦاسي ڏيندو، بادشاهه جو لاهه هڪڙي پاسي دنيا ٻئي پاسي ڏوهاري، بادشاهه کي مان دنيا ڀري ڏيندس يار توکي ڦاسي ڪونه ڏيڻ ڇڏيندس. هاڻي اهو سوناري جو بيان آ. بادشاهه ڏٺو هي ڪتي جي پٽ جا هيترا وزير جو پٽ، منهنجو پٽ، هي وري ايتري دنيا آڻيندو، ڳالهه ڪيئن آ؟ هاڻي بادشاهه پنهنجي دل ۾ ٿو سوچي. ها سائين. هاڻي منهنجا سائين وري هن کي ماڻهن چيو ته ٻيو يار ڪهڙو اٿئي؟ چي هلو بهادر آ نامي نيٽ ٺڪا وڃي ڪيون انهي وٽ. سلام عليڪم وعليڪم سلام. بهادر پڇا ڪندي يار ڏي حوال. چي يار مون کان خون ٿي پيو آ. سڀاڻي مون کي بادشاهه ڦاسي ڏيندو. مون چيو يار سان ملي اچان. چي يار ڳالهه ٻڌ، بادشاهه کي ڪهڙي طاقت آ، ستن ڪوٺين ۾ بند هوندين مان اتون به کاٽ هڻي توکي ڪڍي ويندس، گهٻراء ئي نه. بادشاهه کي پڪ ٿي ته اڳي به کاٽ انهيء ئي هنيا. هاڻي منهنجا جاني انهيء کان موڪلائي، منهنجا جاني هن کي آڻي ويهاريو اٿن، ڪوٺي ۾ بند ڪيو اٿن. هاڻي تائين ڪوٺي ۾ بند آ، 99 کي بادشاهه جو ڪتي جا پٽ جو هي رات جو نڪري ويو ته تهان جي کل بهه سان ڀرائيندس. هاڻي تائين 99 اڳي ننڊ ڪندا ها، ان رات سڄي رات ڪتي وانگي بيٺا ها، ڳوٺ کي ڦريو. بهادر ڏاڍا وس ڪيا، پر بهادر کي وس نه لڳو. بهادر موٽيو هليو ويو پنهنجي ڳوٺ. منهنجا جاني، اتي سج اڀريو آ، اتي بادشاهه گهرايو آ. تنهن بهادر کي به وٺي اچو. نوڪرن کي موڪليائين. پنهنجا پٽ به ٻئي وٺي، هڪڙو پٽ ٻيو وزير جو. هاڻي سائين هن کي ڪوٺي مون ڪڍرائي ٽيئي گڏ ويهاريا اٿس. چوٿون بهادر به آيو آ. هاڻي چارئي ويٺا آهن. اتي وزير ٿو چئي بادشاهه کي، چي بادشاهه قبلا ڏي خبر، منهنجو پٽ به ويهاريو اٿئي، تو پنهنجو به. چي ڪتي جا پٽ، جي پهريون ڪوپ چانهه جو پين ها ته توکي خبر پئجي وڃي ها. پر پهريون ڪوپ تو هارائي ڇڏيو، ٻيو ڪوپ پيتوئي. مون وٽ به اهو چانهه جو ڪوپ آيو، مون پهريون هارائي ڇڏيو. جي اسان اهو پيون ها ته ٻئي مري وڃون ها. هاڻي پٽ به منهنجو ڦاسي چڙهندو، تنهنجو پٽ به ڦاسي چڙهندو، اهو به ڦاسي چڙهندو. غريب به هو نامي نيٽ به چور به ڦاسي چڙهندو. وزير ٿو چوي، چي ٿو سائين پنهنجا ٻچا ٿو ڦاسي چاڙهين. چي ڪتي جا پٽ چانهه پين ها ته پوء خبر پوئي ها ته پنهنجا هن جا انهي غريب جا يار هن. هاڻي منهنجا جاني ڪنهن جو انتظار آ؟ هاڻي انتظار آهي ڪنهن جو؟ سوناري جو. سوناري جو. هاڻي سونارو آيو آ، ست خچر ڀري دنيا جا سلام عليڪم وعليڪم سلام. بادشاهه کي چيو بادشاهه قبلا هن غريب کي مٿي چاڙهه تراجي تي ته ٻئي پاسي مان دنيا رکان. ان غريب چيو نه سائين پهريان معنيٰ پهريان بادشاهه جو پٽ چڙهي. پهريان چڙهيو بادشاهه جو پٽ تري نڪتو. بادشاهه ڏسي پيو ته هت ڪم ٻيو آ. سائين تري نڪتو. وري هتي سوناري چيو ته هاڻي ته تون چڙهه. چي نه ادا وزير جو پٽ. هاڻي سائين چڙهيو وزير جو پٽ، اهو به تري نڪتو. چي ته هاڻي ته تون چڙهه غريب. چي نه منهنجو يار بهادر، بهادر به تري نڪتو دنيا ۾. چي هاڻي ڀلا آخر ۾ تون چڙهه. هي چڙهي ويٺو. پوء ڪلو دنيا جو کٽو، 2 ڪلو دنيا کٽي پئي منهنجا جاني. هاڻي هتي سونارو ڇا ٿو چئي بادشاهه کي؟ چي بادشاهه قبلا ڳالهه ٻڌ، منهنجا گهر، منهنجي رقم، منهنجي ٻچن جي رقم ڪري تون اها دنيا رک هتي منهنجي يار مون هٿ ڪڍ، جڏهن تنهنجو قرض پورو ٿئي پوء اسان کي موڪل ڏجان، پوء اسان هليا وينداسين گهر پنهنجي. بادشاهه ڏٺو هي ڪم ڳرو ٿي ويو آ. هن کي چيائين سونارا ڳالهه ٻڌ اها ڳالهه آ؟ چي ها سائين اها ڳالهه آ يار آ. هن کي سوناري کي چيائين سونارا ڳالهه ٻڌ مون کي توهان جي ياري ڏسڻي هئي جيڪا پنهنجي دنيا آندي اٿئي سڀ جي سڀ پنهنجي گڏهن تي رک ۽ ٽر منهنجي اکين مون ڀڄ. مون کي دنيا جي ڪا ضرورت ناهي. هاڻي سائين سونارو هنن کي ڇڏائي منهنجا جاني اها ساڳي دنيا واپس کڻي پنهنجي ڳوٺ ويو آ. بادشاهه پٽ کي چيو ڏي خبر ٻچا! جي مان پهريون ڪوپ پيئان ها ته مري وڃين ها نه؟ چي ها بابا! ڪتي جي پٽ اسان کي زهر ڀلو ڪونه ڏنو نه ته مان پٽي ٺپ ماري وجهائين ها بابا! انهي مون به هٿ ڪڍيائين، وزير جي پٽ مون هٿ ڪڍيائين، نامينيٽ مون هٿ ڪڍيائين، نامينيٽ کي ڳالهه بادشاهه چيو چي ڳالهه ٻڌ نامينيٽ هاڻي چوري جي پچر ڇڏي ڏي اهو بنگلو اٿئي 12 مهينا کاء پي عيش ڪر چوري نه ڪر. هن غريب کان پڇا ڪئي تون سچي ٻڌاء غريب تون آهين ڪير؟ چي سائين سچي ڳالهه ٻڌائين ته مان فلاڻي بادشاهه جو پٽ هيان، مان پيء سان ڪاوڙجي نڪتو هيان، مان هيان انهيء جو پٽ، وڌيڪ تون ڄاڻ، تنهنجو الله ڄاڻئي. هن کي چيائين تون بادشاهه جو پٽ آهين؟ چي ها. منهنجا جاني، هن جو ائين چوڻ، پنهنجي وڏ ور ڌيء ويٺل هجي بادشاهه جي، هن کي پرڻائي، چي هاڻي اهو گهر، اها بادشاهي سنڀالي ويهي رهه، جوان جا پٽ مون کي توهان جي ياري ڏسڻي هئي، سو مون توهان جي ياري ڏٺي آ. کارڪون ورهايون ڇهه، ٻه کاڌيون مون، ٻه کاڌيون ڳالهه کڻڻ واري، ٻه کاڌيون ڍولي مري، ڪل ڏٺو تون خوش ويٺا هئي منهنجا ابا.